السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ملک مٹھا، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے رہندے ہو لوفر منڈا۔ اڄ دی ویڈیو شروع کرݨ کولوں پہلے جنہیں تک چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کریسن۔ تہاکوں پتہ ہے اڄ عید ہے، سب کولوں پہلے میݙے بھیݨیں بھراویں کوں عید مبارک تھی ڳئی۔ ٹھیک ہے، اوندے بعد اڄ دا ولاگ ٻہوں ہی وی آئی پی تھیسی۔ اوندی وجہ اے کہ اتھوں دا جیڑھا نظام سسٹم ہوسی، یعنی سرائیکی اچ آہدن ڳئوں کیویں کھویسن، اردو اچ گاؤں آہدن، جیویں ہوندے نا، او سسٹم سارا کجھ تہاکوں میں ݙکھلیساں۔ اور اڄ دی ساری ویڈیو تساں مکمل ݙیکھݨی ہے، ٹھیک ہے؟ کمنٹ وی کرݨے، عید مبارک دا ہی کمنٹ کرائے، بھلے عید مبارک تیکوں وی تھی ڳئی۔ میں تے تہاکوں آہدا کھڑاں عید مبارک تھی ڳئی تہاکوں۔ انہاں کوں میں عید مبارک ݙے کے نا۔ او آہدا عید مبارک تھی ڳئی تیکوں۔ تیکوں وی۔ کیویں اڄ خوشی تھئی کھڑی ہے تیکوں کائنا؟ ساری خوشی ہے خدا۔ تیکوں؟ خوشی خدا برود تھئی کھڑی ہے۔ کیویں؟ ایویں جی دل لڈو پھٹدے پئے۔ اچھا، اور کیا حال؟ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے۔ تیں کیا آکھے، میکوں ہݨ ایہو چیک ݙینا ہے، بھلے عیدی ݙیندا پئے، ایویں سمجھی نا؟ ہاں، میں کہیا عیدی ݙیندا پئے۔ چلو ٹھیک ہے، ہݨ ڄلو عید نماز پڑھاں۔ ہاں، ڄلو، ڄلو۔ ویور، اے چیک کرو ساݙے دیہات دی مسجد ہے۔ میں زیادہ تر جمعہ وی اتھائیں پڑھداں اور عید نماز وی۔ شہر دے وچ وی ہے، لیکن اتھاں میں اتنا کائنی ویندا، میں ہیں جا تے وی جمعہ نماز پڑھدا رہنداں۔ فائنلی ویور، گائیں آ ڳئی، اوکوں کوہیندے پئن، تہاکوں میں طریقہ کار ݙکھلیساں۔ ویور، سامݨے آلی جیڑھی گائیں کھڑی ہے نا، ہیکوں ذبح کریسن اور ذبح کریندے وی پئن، تساں ݙیہدے پئے ہوسو کٹھے کھڑن تے سارے۔ ول انہیں ݙو آکھے ساݙی ویڈیو بݨا چا، میں آکھیا مسئلہ کائنی، میں نیاز مند نوکر۔ تے ݙیکھو سرائیکی چ آہدن ڈھنگ، ڈھنگ اے گھتیندے پئن، تساں چیک کریندے پئے ہوسو۔ تے جیڑھا ترتیب ہوسی میں تہاکوں چیک کرویساں۔ کافی ٹائم دے بعد ݙیکھو ڳئوں دسیچ ڳئی ہے ویور۔ ٹھیک ہے، ٻہوں زیادہ مشکلات آئے۔ ویور تساں چیک کیتا ہوسی، ٻہوں مشکل دے نال اساں فائنلی ڳئوں کوں ذبح کر گھدے سے اور ہݨ او ٹوٹے کریسن اور سدھا اوکوں یعنی ٹکیسن اور بݨیسن۔ تے او وی تہاکوں ولاگ میں چیک کرویساں۔ ݙیکھو کتنا مشکل ہے، ٻہوں زیادہ مشکلات پیش آئی ہے، لیکن جوان تکڑے کھڑن۔ میں تے کیمرہ مین ہاں، میکوں کوئی ہوش کائنا ہا، میں بس کیمرے کوں اڳوں کراں یا پچھوں تے کراں ہا۔ ٹھیک ہے، ہݨ اڳوں جیڑھا ولا ترتیب ہوسی، اوہی تہاݙے نال میں شیئر کرینداں۔ قصائی کوں چیک کرو، ذبح وی کر گھدس اور چمڑا لہیندا پیندا، ٹھیک ہے نا۔ میں ڄلدا پیاں اپݨے چوک تے، اتھوں دا تہاکوں ماحول ݙکھلیساں، ٹھیک ہے۔ تساں ݙیہدے پئے ہوسو، سوری، ماحول ݙیہدے پئے ہوسو۔ فائنلی ویور، اساں جکھڑ چوک تے پہنچ چکے ہیں۔ تہاکوں میں آکھیا کائنی، میں جکھڑ چوک تے ویندا پیاں، میݙا ملیر ٻیٹھے اڄ، مچھیں کوں تا ݙتی ٻیٹھے۔ السلام علیکم ملیر۔ السلام علیکم سئیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تابعدار نیاز مند۔ مچھیں کوں پک ݙے ولا پتہ لڳے نا۔ شرمندہ۔ اچھا، عید مبارک۔ خیر مبارک سئیں۔ ویور، ہݨ ڄلدے پئے ہیں اپݨی بیٹھک تے واپس، جتھاں ڳئوں کوہیندے پئے ہیں۔ میں جو ہیں جا تے ویور پہنچا، میں ݙٹھے سارے او گوشت کوں بݨائی پن رل مل کے، ول میکوں وی غیرت نہیں آئی، بھلے میں تہاݙے نال بݨوا گھناں۔ بس میں انہیں دی ویڈیو بݨیندا رہ ڳیاں۔ تے ݙیکھو آپت الائی پن، او آہدے میݙی ویڈیو بݨا، او آہدے میݙی ویڈیو بݨا۔ تے ہوندے بعد اے تساں ہݙیاں چیک کریسو، جوان بݨیندے ٻیٹھن۔ ویور، اتھاں پھنڈر کوہیندی پئی، میݙے وت سوتر جیڑھے ہن یا چھوٹے موٹے ہن، ساݙی ویڈیو ڄل بݨا۔ میں آکھیا مسئلہ کائنی، میں تابعدار، سارے کٹھے کھڑے ہن تے سلام کرو اے سارے۔ السلام علیکم۔ عید مبارک ہووے تہاکوں۔ اچھا، تساں، توں تے میݙے ڈرامے چ اندر آنی۔ عید تے خوشی تھیندی ہے یا غمی تھیندی ہے؟ خوشی تھیندی۔ خوشی تھیندی ہے۔ اے تاں ساݙے کولوں پچھو ویور کیا حال تھیندن۔ کائنا جیڑھے سمجھدار ہن، ساݙے واسطے عید کائنی۔ تہاݙے واسطے تے عید ہے کائنا؟ جی۔ اے ہے سئیں میݙا سکا بھتریجا، سلام ݙے وے، سلام ݙے۔ جلدی کر، جلدی کر، ایݙو، اچھا، ایویں ݙے ݙے، ایویں ݙے ݙے۔ ویور، اے گاݙے ایݙے کریندا پیا، میں کہ ایں نہ کر۔ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہی؟ ہیں؟ جوس کتھی وے؟ میݙو ݙیکھ وے۔ جوس کتھی؟ میکوں ݙینی؟ میکوں ݙینی؟ نہیں ݙیندا۔ ݙیکھو ویور، گھن نہیں ݙتے، میں ݙیندا ہی نہیں۔ ہاں، ݙینی؟ ݙے۔ مزے دا ہے، باقی ٻالیں دی شے کھس تے پیواں۔ ہاں، اے گھن وے، متݨ والا بد دعائیں ݙیویں، اے گھن وے، اے گھن۔ کائے نہ، تساں ٻالیں دی شے کھسیندے رہندو؟ توں کھسیندا رہندیں؟ اے آہدا بکھا ہے پچھے، کائے نہ؟ اور ساݙے ٻہوں ہی قابل احترام دوست وی اندے پن، ساݙے ٹیم ممبر جناب، میں ݙیہدا کھڑاں، اے ݙیکھو ویور، اے جناب آ ڳئے۔ تساں ساݙا پیچھا نہیں چھوڑیا دا۔ میرے رضا گلے نے ودوں۔ خیر ہووے وت۔ آ گودا، کیا حال ہے؟ سویرے دا ایک نہیں ملیا نا؟ یا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ گودا۔ عید مبارک تھی ڳئی۔ خیر مبارک سئیں، تہاکوں عید مبارک تھی ڳئی۔ مبارک۔ ولاگ اچ آیا تے کائنی پہلے دا نا؟ کائے نہ، کائے نہ، پہلے کائنی، میں اڄ آندا پیا۔ ہاں، ویور کوں ڄاݨدے تے ہوسو، ٹیم دا بندہ ہے میرا اپݨا۔ کیا کرݨے ودو ہے؟ اساں یار میں مٹھے کوں ڳولݨ آیوں۔ چلو باکو ڳولݨ آیا۔ چلو سئیں۔ ݙیکھو ویور، ٻالیں والے حرکتاں کرݨ کھڑی۔ کیا ہے؟ گولی ہے۔ ویور، انہیں کوں ݙیہدے پئے سو، ایکوں بکھرے وی آہدن تے ونڈی وی آہدن، ٹھیک نا، جیڑھے اے والا تقسیم کیتی ویندی ہے۔ بٹر تیار تھی ڳیا، ہݨ ونڈیندے پئے، تہاکوں میں چیک کرویندا کیویں ونڈیندے، اتھاں ٻہوں زیادہ مخلوق ہیوے، دعا کرو پوری تھی ونڄے۔ ویور، موٹر سائیکل ݙیہدے پئے سو ڈھہہ پئے، جیندا ہا او اتھیں گوشت دے سر تے آئے، موٹر سائیکل پچھوں ڈھہہ پئے۔ او اگر ویڈیو ݙیہدا پئے تے میں اوکوں اے چیز آکھݨ چاہنداں کہ پچھوں موٹر سائیکل کوں سنبھالی ونڄے ہا۔ میݙی ڳالھ تے ناراضی نہ تھیویں، ٹھیک ہے؟ ادا تیکوں نہیں ݙیندے اوئے۔ میں ہتھ تے گھنساں یا چوری چیساں ہک ہک ٻوٹی۔ آیا۔ ویور، میں کیمرہ چائی کھڑا، دعا کرو میکوں مل ونڄے، نہ تے میکوں گھر کٹیسن، آکھسن توں گوشت گھنݨ ڳیا ہویں یا ویڈیو بݨاوݨ ڳیا ہویں۔ زیادہ تھی ڳئی تے گوشت گھٹ ڳیا، ہم سارے پریشان کھڑے ہیں۔ ݙیکھو ول کیا تھیندا ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ۔ اڄ سوہݨا لڳدا ودے۔ میں نہیں لڳدا ودا؟ نہ۔ یا۔ ویور، وݙیں کوں مل ڳئن تے ہݨ چھوٹے ٻال ٻیٹھن، انہیں کوں گوشت تقسیم کریندے پن۔ میں اتھائیں ویڈیو دی اینڈ کریندا پیاں، کیونکہ اڳلا ولاگ ولا اڄ بݨاوݨے۔ اوندی وجہ اے ہے کہ ساݙے جام پور دے ٹک ٹاکر ہن، انہاں نال میں ملاقات کرݨی ہے۔ اللہ حافظ، اڳلے ولاگ دا انتظار کریسو۔